دگہ یک گپے کہ گوں تاریخ ءَ ہمگرنچیں، آ چوشیں کہ سکندر مقدونی یونانی بادشاہ کہ سجیں جہانی گپت و نیم جہانی فتح کو، گپتی دستی آرت۔ ہمائی دورہ بیتا یک آئی استادی نام بیتا ارسطو۔ ارسطو ءِ زمانگا گڑا بلوچانی جنگ و فساد بیتگ و بلوچاں یکو مزاحمت کتا کہ ما دگر غلام نہ بیں۔ گڑا ہما سکندر پت نام بیتا فیلکوس۔ نی ہمشیا یکو بلوچانی شورش ہلاس سرکوبی واسطہ لشکر دیم داتا، مردم دیم داتا۔ و یکو یا نیمگے ہلاس بیتا، یا نیمگا چہ سر چست کتا پدا۔ نی گڑا داں پیلکوس کہ مری و سکندر استاد بیتیں ارسطو۔ ارسطو یک روچے کئیت چاری سکندر پریشانیں و لشکرے جم جوڑ کنگیں، گوشی کجا بلوچستان نام آودی بی گدروشیا۔ گڑا گوشی ما گدروشیا یا ناامنی ایں، ما اشانی واسطہ گدروشانی گا پدا لشکرے راہ دئیگ ءَ آں۔ گڑا ارسطو آئی ءَ گوشی، من ترا انچیں سوجے دیاں کہ بزاں اے جڑ و اے جنجال اے یک مدامی واسطہ وپسی۔ اوشی بگو استاد چی اے؟ اوشی بچا تو ہمے راجا چہ، بلوچاں چہ لہتے مردم وتی گورا دعوت بدے بلوٹ۔ او اشاں استیں عہدہ بدے، پست و مقام بدے، زر بدے، سلاح بدے، امکاناتاں بدے۔ اے کہ رواں وتی ملکا، اے ڈرتر بنت و وتی آدگہ برات و کر و کشی مردمانی سرا وتی ڈڈیا ظاہر کننت، بگوش، گڑا آدگراں جننت و پروشاں نزورتریناں۔ آ نزورترین ہوں کایاں تئی گورا پریاتا کہ مارا وتی مئے پلانی مارا جنگیں، تو آہاں ہوں امکانات بدے، سلاح بدے، حمایت بکن، پوست و مقام بدے۔ او گڑا اے دوئیں وت ما وتا جنگ باں و تو نند ایشانی سیلا بچار۔ نی ہمے سیاست ءِ نام انگریزی زبان توکا دئیگ بیت ڈیوائیڈ اینڈ رول۔ بزاں زمانگا ہما وہدا ہمے رپک کہ ارسطو ءَ کہ اڈ کو، ہمے رپک و ہنر ءِ ٹگی ءِ نام دنیا ءَ ایر کو ڈیوائیڈ اینڈ رول۔ بزاں بہر و بانک بکن و مردمانی سرا واجہی بکن، آیاں وتی غلام بکن۔ نی ہمے غلامی ءِ یک رپکے ایشیں کہ مردماں بہر و بانک بکن۔ بزاں کہ بگوش تو پلان زہیگی ئے، تو پلان زہیگی ئے، تو اے طائفہ ءِ سردار ئے، تو اے واجہ ئے۔ اے ڈولا کہ تو کنے، گڑا آدگہ نزورتریں لگتانی چیرا کنگ باں۔ بزاں ادا چہ زہیگ زہیگ ءِ ہما بن و ہنڈال ہمدا چہ چست باں۔ گڑا یکیں پیرک ءِ اولاد آدگرا گوشی تو کمتر ئے و من شرتراں۔ او بلوچ درست یک آں۔ اے زہیگ زہیگ اے پجار واسطہ شر آں۔ اگاں یکے گوشیت کہ ما پلان طائفہ یا گوں پلان ٹکا گوں سیادی کناں، بلے پہ پہر و گرور و شانے پہ وتی اڈ کنت و وتارا واجہی پاگے سرا دنت و آدگراں ایردست و نزور و غلام سرپد بی، اے چیزا مارا باز تاوان داتا۔ زہیگ زہیگا مارا تاوان داتا۔ بلوچ، کل بلوچ یکیں لوگ ءِ فرزند انت، گوں ہمے یکیں جامگ و شلوار۔ نی ما بلوچ بہ بیں و بلوچی ناماں بزیریں و اے ٹک ٹک درو شراں، کس ہراب نئیں، بلے کس کسا چہ شرتر نئیں۔ اے ہبرا یقینی سرپد بہ بیں۔ بلوچ چہ بلوچا یک تشے یا موردانگے شرتر و برتر نئیں کس۔ بلوچ درو بلوچیں۔ اگاں تو اے گپا بجنے، گڑا آدگہ بلوچ دلا دستا آرت کنے، آدگہ بلوچ وتی برات کت کنے و تپاکی ءِ گپے جت کنے۔ اگاں نا نزوری ءِ تہا ما مرچی دنیا ءِ توکا کہ چونکہ ما نزور و ایردستیں، دگہ ہچ راجے نے و مئے لوپ کنگ ءِ واسطہ اے زہیگ زہیگانی پندل ساچگ بیتا۔ ما مرچی ہوں ہمے لوپا گوں گرگ بئیں۔ ما مرچی ہوں ہمے لوپا گوں سردار و ایردست و چمدار کنگ بئیں۔ نی ایشی ءَ چہ پہریز کنگ لوٹی و اے شریں چیزے با ہمیچکا داں پجارگ بہ بی، بلے گرور و تکبر و شان و مزنی اے پہ کرداریں، پہ اوپاریں، گوں دیر پکری ایں، پہ زہیگ زہیگ توکا نئیں۔ اللہ شمارا درستاں وش و سلامت بکاں۔ تپاکی، امیت، اوپار، زبان، نام، دود ربیدگ، اے بلوچ کاراں۔ سلامت باتے۔ من شمئے کستر برکت۔ برجان بلوچ، شناسنامہ من نام برکت ہوت ایں، بلے ما پہریز کناں، آئی ءَ چہ ما وتی پجار کتا برجان بلوچ کہ ما بلوچ بیگ یاد گرگایاں۔ اللہ شمارا درستاں وش و سلامت و وشنود بکاں۔ منتوار، زندگ بئیں، گندگ بئیں، زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے گپاں ما شمارا اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ کناں۔ اللہ ءِ میارے۔